ظلم کاں، اے گونڈو ءَ چی کتگا؟ تو ترسگا ئے، ترا اگاں کشگی ءَ تو ظریف رند ءَ بکش۔ کہ تو چوکے سرا بکشی دوری دے، بلے اگی گونڈو ءَ مکش۔ سنگتاں، شمے ادا نندگے۔ جواب دست نرسی، ما کسے تے جہد ہمے وڑ برجا داریں۔ بلوچ گوما یک کسے سسٹمیٹکلی جہد، یک زوراکی برجائیں کہ آ زوراکیا ہر بلوچ لوگ مرچی کسے متاثر کتا، مرچی کسے صوفی ملنگ لوگ ہم متاثر کتا۔ سیاسی اجتماع اقدامانی بنیادا تو کسے یک بزرگے آجی مردے لوگا ہم چاپا جنے، تئی کسے لوگ کشا ہم کسے ادا منشیات بہا باں، ادا سر عام کسے جبر بی، بلے تو آئی ءَ را کسے تحفظ دیے، آئی ءَ را دارے۔ او ما اے گپ ءَ سرپدیں کہ ترا کسے کوئٹہ چہ دیم ہم کے داتا، او تو کسے منی تو منتاگی اور گوشی تی مسئلہ چیا۔ لیکن اگر من تو اختلاف شکار ہاں، من تو پارٹیاں تقسیم ہاں، او مرچی تو اگر یہ سمجھے کہ مرچی ڈاکٹر اسماعیل لوگا اے واقعہ بوتا یا خلیل رند لوگا واقعہ بوتا، واجہ مردمانی سرا ما گپ بجنیں کہ مئے ایدگہ کہ مسئلہ کہ مزنیں کہ گیش گیوار نہ بوگا، ما سرجمینانی سرا گپ جنگ ءِ کوشش بکنیں۔ تو مئے مسئلہ ایشیں کہ ما تک ہما وتی حقانی سرا اوں گپ جنگا تیار نہیں۔ معاف بکناں ادا ما ہم بلیدہ نندیں، ما ہم زامران چہ نہ لڈیں، ما ہم علاقہ توکا نشتگیں، ما ہم تی دیما داریں۔ اور ما اے گپا مرچی مئے لہتیں مطالبات ہستاں، ما ہم گوش نہ گوش گزار کنگ لوٹیں کہ ڈسٹرکٹ انتظامیہ بہ بی، ڈی سی و کمشنر گوما ما بالکل نندگا تیار نہیں۔ یکے، دومی، ہر ہما مردم، ہر ہما اہلکار کہ آئی کاروائی ءَ گون بوتا، کہ آئی آئی نوجواناں را کشتا، کہ آئی ءَ مئے لوگاں مان داشتا۔ پرچہ ای لوگا 6 بجہ رو تو وداؤٹ کسے any question direct straight fire death, واجہ کسے رامز ورنا بی شہید بی، رامز کستریں کسے زخمی بی، آئی مات کسے زخمی بی، اور من کسے پدا آئی ءَ را آ وھدے کہ جست کن کہ شما چونیں مردمے، آئی ءَ را ڈائریکٹ کسے لوگ ءَ گیس جن اور گیس آ لوگ کسے ماندار۔ من دوسرے پکچر دیستے ہیں۔ اولی سوال اش کہ آئی ءَ را کسے کجا قانون اجازت داتا۔ دومی گپ اش کہ خلیل پرچہ کسے بیگواہ کنن، تا خلیل مجرم بوتا، خلیل کسے، خلیل ہم ایف I R بوتا، خلیل وت مزاحمت نشانی ہے۔ اور اے مزاحمت وتی منطقی انجام ءَ روت، منی دست بندی ہے۔ اگر لوٹے کہ چہ مخلوق ءَ گوشن، بلوچستان ءِ مخلوق ءَ گوشن، اگر لوٹے روزانہ مہ مرے، اگر لوٹے تئی لج محفوظ بہ بی، اگر لوٹے تئی بلوچیت پشت بہ کپی، گڑا اے چوک و چوراہاں وتی کنٹرول ءَ بزور، وتی قبضہ ءَ بزور۔ چو پدا بوت نہ کن کہ اے ترا، اے ڈڈسر، اے بوٹ والا، اے پتلون والا۔